شروع هفته نو رو برای یکایکتان عزیزان شد باش میگویم. امیدوارم صحت و سلامت هستید و همین گونه بیننده دومی رادیو زودی. ساعت به وقت پراگاده به وقت مسکو 12 و دوشنبه 14 است و من شالگل خوجت در خدمت شما عزیزان قرار دارم، البته با کلباری پر از خبرها. در جلسه شروع وکیلان مجلس نمایندگان تاجیکستان مسئله ترتیب نوی خدمت حربی جوانان را بررسی کردند. رستم شومرود وکیل مجلس نمایندگان در این جلسه گفته است طرح قانون درباره عهدهداری حربی و خدمت حربی ترتیب نوی خدمت حربی در هیئت نیروهای ذخیروی را پیش بینی میکند. او تاکید نموده است که فعلا افرادی در هیئت احتیاطی قرار داشته سال به سال بنابر سن و سال نهایی در هیئت کم شده ایستادند که هنگام سفربری یا حالت جنگی پرگردانی به قوه‌های مسلح تاجیکستان با مقصد تامین امنیت کشور مشکل زا می شود. چنین ترتیب نوی خدمت حربی به قول رستم شومرود با زیاد گردیدن شهروندان هیئت احتیاطی و جلب بیشتر جوانان مساعدت نموده سرکشی آنها از اجرای وظیفه کنستیتوسیونی را برطرف میکند. جلب جوانان به صف نیروهای ذخیروی برای خدمت حربی بر عوض پرداخت مبلغ انجام می شود که یک نوع خدمت آلترناتیوی عنوان میگیرد. حجم مبلغ هنوز معلوم نیست و رستم شومرود هنگام برآمدش در پارلمان گفته است ترتیب به اندازه مبلغ خدمت حربی مذکور را حکومت معین میکند. ولی باید گفت که در قانون نو درباره کم کردن خدمت حربی یعنی سر و صداها بود که از 2 به 1.5 سال کم کرده می شود چیزی گفته نشده است. در همین حال تاجیکستان در رده‌بندی نوی بین‌المللی گلوبال فایر پاور از روی نشانداد اقتدار نظامی در بین 138 کشور جهان در موقع 99 جا گرفته است. در فهرست آمده است که تاجیکستان 253 تانک، 400 ماشین زیر پوش، 20 چرخبال، 80 توپ وزن کوتاه‌میل و 125 پروژکتور موشکی در اختیار دارد. همچنین گفته شده است که برای خدمت در ارتش تاجیکستان 9000 نفر جلب می‌شوند که از شماره اهالی کشور 0.1% را تشکیل می‌دهد. در فهرست تازه نشر در میان کشورهای آسیای مرکزی ارتش ازبکستان پرقوت‌ترین ارزیابی شده است. نیمه شب 17 ینور زلزله سخت تاجیکستان را تکان داد. بعضی از ساکنان در شبکه‌های اجتماعی نوشتند شدت زمین لرزه در دوشنبه و خوجند سخت بوده است. مرکز زلزله شناسی تاجیکستان هنوز در این باره اطلاع نداده است، اما مرکزهای زلزله نگاری جهان گفتند زمین لرزه در نزدیکی ناحیه جرم ولایت بدخشان افغانستان رخ داده. شدتش در آنجا به 5.5 درجه ریختر برابر است. تاجیکستان در یکی از مناطق زلزله خیز قاره آسیا جایگیر است و در گذشته بر اثر این آفت طبیعی در گوشه‌های کشور چندین خانه ویران شده بود. دانشگاه حربی گواردیای ملی قزاقستان 2 کورسانت تاجیک را پس از یک ماجرا خارج کرده است. دانشجویان تاجیک میگویند آنها از ضدافشین و یا بدرفتاری همسبقان قزاق خود جبر دیدند، اما ماموریت آنها را گناهکار شمرده از دانشگاه میراند. بر اساس فرمانهای اخراج زیارتچو قربانوف و عوض قربانوف از روز 15 ینور از دانشگاه خارج شدند. ماموریت دانشگاه ادعا دارد که دانشجویان تاجیک یک همسبق خود را لط و کوب و قاعده‌های تحصیل را زیر پا کردند. زیارتچو قربانوف و عوض قربانوف دانشجویان شعبه‌های گوناگون دانشگاه حربی گواردیای ملی قزاقستان در شهر پتروپاوسک میگویند در این دانشکده از بدرفتاری همسبقان خود جبر دیدند، اما ماموریت دانشگاه به جای عادلانه بررسی کردن قضیه آنها را لط و کوب و مجبور نمود که گناه را برداشت گیرند و بر ضمن این از دانشگاه خارج کرد. دانشجویان تاجیک را وزارت امور داخلی برای تحصیل به قزاقستان فرستاده است. در این دانشکده عین زمان 37 دانشجوی تاجیک با رخصت وزارت کارهای داخلی تحصیل میکنند. تحصیل بر اساس سازشنامه وزارت کارهای داخلی دو کشور صورت میگیرد. چند روزی اخیر در شهر خوجند نرخ گاز مایع بلند رفته است. حالا در نقطه‌های فروشی سوزشواری در مرکز ولایت سوخت نرخ گاز مایع 4 سومانی و 40 درهم است که نسبت روزهای گذشته از 30 تا 40 درهم بیشتر بوده است. از این پیشتر ارزش این نوع مواد سوخت از 4 تا 4 سومانی و 10 درهم بوده است. سبب بلند شدن نرخ گاز مایع در شمال تاجیکستان شهر داده نشده است. طبق آمارهای رسمی 60% نقلیات در تاجیکستان محض از همین نماد سوزشواری استفاده میکنند. قبلا بالا رفتن قیمت گاز مایع نرخ دیگر مال و محصولات را در بازارهای کشور در پی داشته است.
дар ҳамин ҳол рақамҳои кумитаи умури тоҷикистон нишон медиҳанд ки нархи маводи ниёзи аввалия соли гузашта дар тоҷикистон ба маротиб баланд шудааст. аз ҷумла нархи равған беш аз 42%, шакар наздики 41%, тухм ҳудуди 19%, картошка наздики 20%, маҳсулоти нонӣ беш аз 13%, гӯшт 5.7%, меваҷоту маҳсулоти ширин беш аз 4% афзудааст. сокинон дар соли нав низ аз баланд будани нархҳои маводи хӯрокворӣ шикоят мекунанд. ин шабу рӯз нархи 1 кило гӯшт 65 сомониву 1 литр равғани офтобпараст наздики 20 сомонӣ, картошка 3,5 ва пиёз 2 сомонӣ арзиш дорад. боздошти Алексей Навальний, пешвои мухолифони давлати Русия дар фурудгоҳи Москва боиси хашми кишварҳои ғарбӣ ва танқиди Русия аз тарафи Аврупо шуд. Навальнийро ки баъди муолиҷа дар Берлин рӯзи 17 январ ба Москва баргашт, мақомоти интизомӣ дар фурудгоҳ дастгир карданд. ӯро моҳи август баъди заҳролуд шудан барои муолиҷа ба Берлин бурда буданд. Чарлз Мишел, раиси шӯрои Аврупо, боздошти ин мунтақиди 44-солаи ҳукумати Русияро ғайри қобили қабул номид ва хост ӯро фавран раҳо кунад. се кишвари шӯравии собиқ Латвия, Литва ва Эстония бо нашри як баёнияи муштарак хостанд ба зидди Русия чораҳои танбеҳӣ андешида шавад. Нахуст вазири Лаҳистон низ дар Твиттер навишт, ки агар Навальнийро озод накунанд, Иттиҳодияи Аврупо бояд вокуниши рӯшану зуде нишон бидиҳад. Дастгоҳи раисати ҷумҳурии тозаи интихоби Амрико Ҷо Байден низ аз Русия хостааст Александр Навальнийро фавран раҳо намоянд. пештар аз бозгашти Навальний хадамоти федералии зиндонҳои Русия гуфт, ки пешвои мухолифонро боздошт мекунанд, чун ӯ қоидаҳои адои зиндони шартӣ ва берун рафтан аз Русияро риоят накардааст. имрӯз дар додгоҳи ноҳияи Шевченский дар шаҳри Киев муҳокимаи парвандаи ҷиноӣ Владимир Жириновский, раиси сиёсатмадори ҷанҷолии Русия ва раиси ҳизби либерал-демократ оғоз меёбад. Бар асоси ин парванда ду узви дигари ҳизб Михаил Дегтёров, губернатори кишвари Хабаровск, ва Александр Диденко, раҳбари ҷинои ҳизб дар парлумони Русия низ муҳокима мешаванд. ҳамаи онҳоро достонҳои Украина ба терроризм муттаҳам мекунанд. ба гуфтаи муфаттишони украинӣ, сиёсатмадорони рус дар таъмини молии минтақаҳои ҷудоиталаби Донецк ва Лугански Украина саҳм доштанд. раҳбарони ин ду вилоятро, ки худро мустақил эълон карданд, мақомоти Украина террорист мешумуранд. бар асоси қонунҳои Украина, дар сурати боздошти сиёсатмадорони рус дар қаламрави он кишвар мумкин аст онҳоро барои сармоягузории терроризм ба 12 соли зиндон маҳкум кунанд. ширкати ҳавоии Узбекистон Airways санаи дақиқи парвозҳои доимиро дар масири Тошканд-Душанбе Тошканд эълон кард. ба ҳамин тартиб аз рӯзи 20 январ ҳавопаймои Узбекистон ҳар ҳафта рӯзи чоршанбе соати расу 8 аз Тошканд ба Душанбе парвоз хоҳад кард. санаи бозгашт аз Душанбе ба Тошканд соати 11 таъин шудааст. билетҳо дар сомонаи ширкати Узбекистон ҳаво юларӣ дастрасанд, вале ҷониби Тоҷикистон феълан санаи дақиқ ва вақти анҷоми парвози аввалини ширкати Сомон Эйро ба пойтахти Узбекистон эълон накардааст. аммо тибқи нақша бояд ширкати тоҷикӣ ҳар ҳафта рӯзи ҷумъа тариқи масири Душанбе Тошканд Душанбе парвоз намояд. вале ҳамон гуна ки муҳоҷирони тоҷик мегӯянд, онҳо бесаброна барқарор шудани парвозҳои доимиро аз Тоҷикистон ба Русия ва баръакс мунтазиранд, вале ҳоло ҷонибҳо дар ин замина ба созиш нарасиданд. феълан ҳамарӯза ширкатҳои русӣ аз Тоҷикистон ба шаҳрҳои гуногуни Русия ва ширкати Сомон Эйр аз Русия ба Душанбе парвозҳои чартериро анҷом медиҳанд. як зани 22-солаи тоҷик бо гумони қатли марди 68-солаи чинӣ боздошт шудааст. ин марди чинӣ аз чанд сол ба ин тараф дар шаҳри Ваҳдат ба истеҳсоли маҳсулоти кишоварзӣ машғул будааст. бар пояи маълумоти достони кулли Тоҷикистон, ин зан соҳиби як фарзанд буда, Босян Венсин, шаҳрванди чин, 2 сол ба ин тараф робита доштааст ва рӯзи 8 январ байни онҳо муноқиша сар зада, зан бо истифода аз курсии чӯбин ба сари мард чанд маротиба зада ӯро ба қатл мерасонад. дар хабарномаи достони кулли Тоҷикистон омадааст, ки марди чинӣ мунтазам эмро бо баҳонаи маҳз кардани баданаш ба бошишгоҳи саҳроӣ, ки он ҷо зиндагонӣ мекард, даъват карда бар ивази аз 50 то 100 сомонӣ алоқаи ҷинсӣ анҷом медодааст. тибқи иттилои додистонӣ, вақти зан ин бор хоҳиши Зиян Венсинро рад мекунад, байни онҳо ҷанҷол мехезад ва он бо марги ин мард анҷом меёбад. додситонӣ нисбати зани гумонбар дар қатли шаҳрванди 38-солаи чинӣ парвандаи ҷиноятӣ боз кардааст. назари фарди муттаҳам ва наздикони ӯ то ҳанӯз дар ин робита маълум нест.
در همین حال 7 عضو جنایی که به تشکیل بودوباش غیرقانونی بیش از 167,000 شهروندان خارجی در روسیه ابدار میشوند در دادگاه مسکو جواب خواهند گفت. خبرگزاری تاس در این باره با تکیه به خدمات مطبوعاتی پروکوراتورای مسکو می نویسد اعضای گروه بازداشت شده هنگام در شکل الکترونی در قید مهاجرت گذاشتن شهروندان خارجی در باره مکان بودوباش آنها معلومات بر دروغ دادند. در حجت ها شرکت های تجارتی و صاحبکاران انفرادی همچون جانب قبول کننده مهاجران ذکر شده یک بینای در خیابان اکتبر همچون مکان بودوباش آنها نشان داده شده است. برای چنین خدمت بازداشت شده ها از مهاجران از 2.5 تا 5,000 روبل روسی می گرفتند. به همین شیوه گمانبران از ماه سپتامبر سال 2018 تا ماه نوامبر سال 2019 با قید غیرقانونی 167,000 شهروند خارجی در حدود روسیه مساعدت کردند. نفری که این جنایت را تحریزی نموده است فعلا در جستجو قرار دارد. و بینندگان عزیز چون همیشه در پایان صحبت برای شما درباره قرب اسعار خارجی میگم. بانک ملی نرخ $1 رو امروز 11 سومانی و 30 درم و 1 یورو رو 13 سومانی و 70 درم مقرر کرده است. امروز 18 ژانویه 1000 روبل روسی 153 سومانی و 30 درم تعیین شده است. سپاس میگم که تو این لحظه ها ما رو تماشا کردید عزیزان. با خبرهای از این بیشتر شما رو در برنامه خبری منتظرم که 3 ساعت پس تقدیمتون میشود در پخش مستقیم در همین جا. تا اون دم برای کار و خود را احتیاط کنید و سپاس که ما رو پیوسته تماشا میکنید.